بݨیندی پئی ہے اور تہاکوں میں ݙکھیناں کہ او ویڈیو کیویں شوٹنگ کریندی ہن، آر جے مہوش یا مسکان زہرا۔ او تہاکوں پوری پوری شوٹنگ ݙکھیناں۔ اے شوٹنگ جاری ہے۔ ہمیں تنگ کرنے کے لیے۔ ہاں جی، فیس بک پر ویڈیوز ڈالی، بہت ساری جگہ اچھیاں تھی، لیکن الحمدللہ اللہ کا شکر ہے، ہمارے یوٹیوب بہت زیادہ ترقی کی۔ میں تہاݙی شوٹنگ والی ادھی ویڈیو بݨیندا پیا کہ تساں شوٹنگ کیویں کریندو ویڈیو۔ ݙیکھو بھیا، ایویں کریندو ہے، جیڑھا کم گھر تے کریندے، تے نال شوٹنگ تھیندی پئی ہے۔ سارے کم کٹھے کریندو، گھر تک پروگرام کر کے آ جاندے۔ اے میں ہݨ تہاݙی صرف شوٹنگ والی ویڈیو بݨیندا پیا بھئی شوٹنگ کیویں تھیندی ہے، کہ ݙیکھسو کہ آر جے مہوش کتنا محنت دے نال اور کیڑھا موبائل ہے، تہاکوں موبائل ݙکھیندے سے یار۔ 20 موبائل ہے، جیندے اساں ویڈیو شوٹ کریندوں، ساݙا کوئی کیمرہ کینی نا، کتھا ہے؟ اچھا، اے ݙکھاؤ ہی سہی ساکوں۔ ویوو ہے، 30 ہے، ویڈیو بݨا کے۔ اے آر جے مہوش ݙیہدے پئے ہو، خود اپݨے چینل واسطے ویڈیو بݨیندی پئی ہے۔ تے ولا میں تہاکوں اے ݙکھیناں کہ موبائل کیڑھا ہے۔ کیڑھا موبائل ہے؟ چاچو، ساݙے کول ہے ویوو موبائل، ویوو 20۔ ویوو 20، یعنی کہ جی میرا موبائل ہے، ایہو جیہاں ہے۔ جی ہاں۔ ولا او رزلٹ وی ݙکھلیندے سے دوستاں کوں بھئی کتنا رزلٹ۔ تساں ݙیہدے پئے جیویں چاچو غفار دے موبائل دا، اونویں ہی ساݙے ویوو موبائل دا ہے۔ اے تہاکوں پتہ ہے میں موبائل کیویں گھدے؟ میں چاچو مسکان دی کاوڑ کنے گھدے میں آکھسی۔ یار، میں ہک وار چاچو دے ڈیرے تے ڳئی ہاں تے چاچو اتنا بور موبائل گھدی ودا، میرا دل آہدے میں بھن سٹاں۔ چاچا آکھسی نیکسٹ ٹائم او اچھا موبائل ہوسی اور اچھا ہے۔ انشاءاللہ ہݨ ویڈیو آندی پئی ہے، زبردست ہوسی۔ او مسکان زہرا ویڈیو شوٹنگ کریندی پئی ہے آر جے مہوش دے چینل واسطے، تہاکوں گھن کے ڄل کے ݙکھیناں کہ کیویں او ویڈیو بݨیندن، کیویں انہاں the system ہوندے، کیڑھا انہاں دا موبائل ہے۔ چاچو، ویڈیو شوٹ تھیندی پئی ہے؟ ہاں جی چاچو، اپݨی روزی کریندے پیوں۔ ماشاءاللہ، اے ݙیہدے پئے ہو موبائل دے وچ ٹریکٹر لڳا پئے اور اے کم وی تھیندا پئے۔ نال دے نال ویڈیو۔ اچھا، تساں ویڈیو ایڈیٹنگ واسطے کیا کریندو چاچو؟ کائن ماسٹر توں سیٹنگ کریندے ہیں اور ویڈیو دی برائٹنس ݙیندے ہیں بس۔ اچھا، کائن ماسٹر میکوں اڄ سمجھا، میرے کنے کلر نہیں لڳدے پئے، میں سوچ سوچ پیا میں کہ کائن ماسٹر میں ڈیلیٹ۔ چاچو، ٹھیک ہے، میں تہاکوں ݙے ݙیندی۔ ہاں، میکوں اے ݙساؤ، شکریہ۔